ایندا نکاح شریف منظور ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ قبول۔ اے چھی، ہائے۔ ہائے، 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 ہائے۔ میں کن دے اتوں ہووے، کن وچ نہ۔ ہاں، اے چیز۔ اے کپڑے نال رل ڳئی ہے۔ ہاں۔ اے میں 500 روپے گھن ݙتی۔ ہیلو۔ ہݨ ݙیکھ ڈیزائن۔ ہائے، اے چیز۔ ݙٹھا ہی دا۔ اے تاں میں کیا آہدا ویٹھاں۔ کیڑھے جلدے پئے ہیں؟ اُرے جلدے پئے ہیں؟ شادی جلدے پئے ہیں؟ ہیں؟ السلام علیکم ویورز، میں اسد علی تے تساں یوٹیوب چینل تے سلطان آف ڈیزرٹ۔ ویورز، حال تک جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، ہمارا جلدی جلدی سبسکرائب تے ول سٹارٹ کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ویورز، ٹائم ماشاءاللہ اس وقت کوئی 11 وڄ کے تے 30، 40 منٹ دے، اور اس وقت میں موجود ہاں اپݨے گھر۔ اڄ تساں ݙیہدے پئے ہو کہ سلطان تے میں وی آئی پی کپڑے شپڑے پا کے تیاری شیاری کر گھدی ہے، اور اساں جلدے پئے ہیں۔ تساں اگر میری پچھلی ویڈیو ݙٹھی ہوسی تاں ویڈیو تے میں ݙسایا ہے کہ ساݙے کزن دی شادی، اتھے چڑھ، توں اتھے چڑھ، اتھے چڑھ۔ ساݙے کزن دی شادی ابو بکر دی، اور اساں اوں شادی ہر چیز کپڑے شپڑے وغیرہ پا کے ریڈی تھی کے تے شادی تے جلدے پئے ہیں۔ جیڑھی برات ہے او تقریباً روانہ تھی چکی ہے۔ اساں ہݨ جتھاں پہنچسوں، او پہنچسوں دھیتے گھر۔ سرائیکی زبان ہے جڳ آہدن۔ اگر تہاکوں ٻئی زبان سمجھاواں تاں او کوڑی گھنݨ والے جیڑھے گھر ہوسی، اوں گھر وچ پہنچسوں، کیونکہ برات اتھائیں آوݨی ہے اور او ساݙے کول اتھوں نزدیک پیا ویندا، کوئی ہے 2.5 کلومیٹر دا فاصلے تے ہے پیا۔ تاں اساں اتھائیں پہنچ ویسوں۔ تاں او پر اتنی برات ہی اتنی آ ویسی۔ ہیں؟ کیسے؟ اتھے کہاں؟ توں تلے لہہ، توں اتھے نہ چڑھدا۔ تلے لہہ توں۔ آ ایݙو، ایݙو والا، ایݙو۔ تے اساں اتھائیں پہنچ ویسوں اور برات آ ویسی، کہ روٹی وی اڄ ہے تے برات وی اڄ۔ تاں برات اتھائیں آ ویسی، اساں ایݙو پہنچ ویسوں۔ اور اتھائیں تاں او جیڑھا جھمر تاڑی والا جیڑھا ماحول ہوسی، او تاں ماحول ݙکھیسوں۔ اوں توں بعد برات وچ، اوں توں بعد ݙولی وغیرہ گھنݨ توں بعد ول پچھاں برات ویسی واندڑ، واندڑ وچ ول اتھے جیڑھے روٹی وغیرہ دا تے ولیمہ جیڑھا پروگرام ہے، او پچھاں واندڑ ہے۔ تہاکوں ہک تاں دیہاتی شادی انجوائے کراوݨ والا۔ اے جیڑھی شادی دی ویڈیو ہے، میرے چینل تے 600 ویڈیو چ پہلی ویڈیو ہے، بݨاوݨ ویندا پیاں شادی دی ویڈیو۔ سو انجوائے، سارے نال آخر تک رہوݨا ہے تے دیہاتی شادی ہے تے ڈھول ماحول تے اے سارا کجھ انجوائے کرݨا تے لاسٹ تک ویڈیو کوں لازمی ݙیکھݨا ہے۔ چلو سلطان ہے، چل جلوں۔ گݙی وغیرہ کوں اساں ریڈی وغیرہ کر کے تے اتھے آ کھڑا ہے۔ چل سلطان بس کر، شیطانی نہ کر یار، آ جلوں۔ سلطان ہݨ نکے نکے اپݨے کماں کوں شیطانیاں کوں لڳا کھڑا ہے۔ چل آ جلوں یار، بس کر چل۔ لے چلے جلوں۔ سوئی بات سݨی، ٹائم لیپس انجوائے کرو تے اساں سفر کوں چڳے تے ولا ملدے پئے ہیں شادی والے گھر۔ فائنلی ویور، برات والے چھوہر نال رابطہ تھئے کہ او پٹھان ہوٹل موڑ ہن، تاں ہی گیٹ کول نا اندروں انٹر تھی کے برات اڳاں دھیتیاں دے گھر جیڑھی ہے نا برات وینی۔ بس میں ول گݙی اپݨی جیڑھی اتھائیں آ کے روک ݙتی۔ بس جوں ہی برات آسی، بس ول برات دے نال ول دھیتیاں دے گھر ویسوں۔ میں کہا پہلے پروگرام ہے کہ دھیتیاں دے گھر ونڄݨا، لیکن میں ول رابطہ کیتا، انہاں آکھیا بھئی جیڑھی برات ہے نا قریب پہنچݨ والی ہے، توں اتھائیں تھوڑی انتظار کر لے۔ تے بس جوں ہی برات آندی ہے، ولا برات دے نال ول دھیتیاں دے گھر جلدے ہیں۔ طیب معنی پاک، طیب معنی پاک۔ لا الہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ قبول۔ منظور ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ قبول۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ قبول۔ ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سائیں، سائیں، تھوڑی شروع کر، ٻال شروع کر۔ ایݙاں شروع کر۔ اچھا۔ ایک سیکنڈ دعا منگانی۔ یاراں جوان سارے کٹھے تھئے کھڑے، اے ولاگ بݨا چھوڑ تے جلدی جیڑھا نا، انہاں دی جیڑھی خواہش ہے جلدی پوری ہو۔ آمین، آمین، انہاں کوں جلدی ہو۔ ضرورت مند۔ کھلے ݙے، کھلے ݙے، میں ݙے دو۔ اے ویل ݙے۔ اے سارے کے، سارے کے۔ پہلے دے پئے ہو ݙیو۔ ہاں۔ اچھا، تپاسے ہݨ یہاں دے۔ اے شوکری بنے، تپاسے نال کیا تعلق ہے؟ پہلی بار ماشاءاللہ نکاح وغیرہ پڑھی ڳئی ہے۔ عوام جتنی ہے، برادری وغیرہ ہوں، روٹی وغیرہ جیڑھی تھی آئی، تے گھر کھا ڳئی ہے۔ ہݨ گݙیاں وغیرہ ریڈی وغیرہ کر ڳئی ساریاں۔ تے ہݨ ول، ہاں، ہݨ ول اݙے ڄلدے پئے۔ تے ہݨ ولا واپس ڄلدے پئے پترے دے گھر۔ اتھے ولیمہ ہے، او ولیمہ ڄل کے کھانے، او تو کجھ کھانے تے ولا ماحول انجوائے کرنے۔ فائنلی ویورز، گھم گھما کے تے شادی والے دے، ولیمے والے دے گھر پہنچ چکے ہیں۔ دیگاں دی تیاری تساں ݙیکھ سڳدے ہو، تقریباً ہک، ݙو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13 دیگاں فی الحال چڑھیاں کھڑیاں۔ باقی جیڑھا روٹی وغیرہ the system ہے، او اے اتھے روٹی والے نال دے نال روٹی پکیندے کھڑے ہن۔ اور تقریباً 1 گھنٹہ روٹی کوں دیر ہے، او تھوڑی اساں ریسٹ وغیرہ کر گھنوں تے دیگاں وغیرہ اے سسٹم سارا ریڈی تھی آوے تے ولا آندے، ولا تہاکوں انہاں دا جیڑھا دیگاں دا گوشت وغیرہ ہے، او تہاکوں والی کھانے ہیں۔ یار، اتھے بھائی کی ݙکھونی؟ ماری روٹی کھا، ماری کوئی۔ پی، بسم اللہ۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ ہپا کھاؤ، ہپا۔ ہپا کھاؤ۔ کر، کر، بسم اللہ کر۔ چل کھا جو۔ تو کھا۔ مم کھا، مم کھا، مم کھا۔ چل گھن نا۔ چل ہاں، ہپا کر کھا وی دا۔ چل، اے ویورز کوں آکھ بھئی اساں کھاندے پئے، کرساں کھاوݨی دا ونڄو۔ آکھ۔ اساں روٹی کھاندے پئے۔ لیٹ تھی، کھادی بیٹھے۔ نہیں، ہݨ آکھ تے جا۔ انہاں نے ویسے اے آکھ تے صحیح۔ گھڑی تو ٹائم ݙیکھ کے اگر گھڑی بند ہے۔ آکھ تے ویور جا کرو۔ آپ آخری شفٹ پہ جائیں۔ اوئے، ہک گھن آویں تے ٻئی گھن آویں یار۔ دور تھی یار۔ اسد نال۔ ہے کیڑھی پلیٹ گھدی آ؟ ہک وݙا کراچا انہاں کوں آندا۔ روٹی چل ڳئی ہے تے بعد وچ اڳ لڳی۔ اساں روٹی وغیرہ کھا ڳئے، شادی دی روٹی وغیرہ چل چکی ہے۔ تے باقی جیڑھا چلو، اساں تساں تھوڑی دیر بعد کرنے۔ نویں، نویں کھانا، نویں کھانا یار۔ نویں باب۔ ہاں، اے چیز، اے چیز۔ سلطان ہو رہا تھے۔